رمضان أقبل شهر التسامح والسلام، تصافحوا وتراحموا بينكم يا مسلمين. شهر يقبل مرة واحدة في كل عام، يقبل بجوفه مغفرة ورحمة للعالمين. يا محلى أيامه ويا محلى لياليه العظام، ومحلى حين تكتب عند الله بين الساجدين. الله أعطانا شهر واحد يمحي ذنوب أعوام، والله يقبل التوبة من العباد الصادقين. كل واحد ينظر لجاره، كونوا رحام، ومن يملك الحاجة يعطي المساكين. أعملوا الخير وانشروا المحبة والوئام، والله يكتبكم من العباد الصالحين. واللي تهاون ولا صلى لربه ولا صام، عقابه عند ربي مثل عاقل والدين. واللي عبد ربه وصلى وصام واستقام، هنيئا له الذكر عند الله بين القانتين. يا مرحبا بشهر العبادة، شهر الصيام. رمضان مبارك عليكم يا سامعين. والختم صلوا على النبي سيد الأنام محمد بن عبد الله خير المرسلين.